Assalamu alaikum dostan yaziz va tamoshabinon somonai rakhshtej. Dostan yaziz boz dar imzo navor yakchan avon mushinoi nav nav roy kadan ki mo qabul kane peshkash to mekne bo narkhoi arzon arzon. Agar shomo dam chunin mushinhoi furushi, khona, zamin, kvartira, yagon texnika, yagon maslo chizi ki baraye furokhtan boshad, mara ma surat malumot cham dar WhatsApp imo ekramoda roy kirem mo dar video oyanda furush ta reklamada megzurim. Дар имзона вораса дата сечкаи арзон, дата Opel Vectra, ҳастай Daewoo Lacetti, ҳастай хоб гурзавой Daewoo Damas, ҳастай ки мошинои яъне боркаш, ва ҳастай Daewoo Nexi, Opel Hatchback, ҳастай Opel Vectra, хоб Lexus ва Toyota Camry да ва дигар ҳам мошин ҳаст ки бо нархҳои арзон, арзон барои шумо омода кардем. Барои видеонавори моро то охираш тамошо кунед, ба видеонавори мо лайк зоред ва дар коментар нависед ки ба шумо чӣ хел маркаи мошин дар кор аст. Мо дар видео оянда ҷудо карда пешкашто мекунем ва курси имрӯза 144 сомонӣ навро сар мекунем. Маромад рафтем. Дӯстони азиз, шахсоне ки мехоҳанд ки ба Тоҷикистон зуд бо равон кунанд, як компания хубро ба шумо тавсия метавонам ки Грузаперевозка АК Якуб. И АК барои шуморо аз территорияи Москва ва Московский област, территория метро, аэропорт, где кинем бушат, бурой шуну рафта кабул мекна ва басам Тоҷикистон бурда мерасуна. Басам Тоҷикистон, территория Душанбе, Вахдат, Исор, Йовон, Регар, Фарзоб, яъне кам тарафо мебаранд, ва инчуни 25 та ноҳияи территория Хатнон, шаҳри Бохтар, Уяли, Қумсангир, Калхозобод, масалан Данғара, Восей, обшу ҳамаи ноҳияи 25 та ноҳияи Хатнон бурда мерасунанд. Ва инчунин мошини майда дорад ки мошини майда карди бори шуморо рафта аз ҳамон хонатон, аз ҳамон ҷои кортон қабул мекунад, кило мекашад ва то пеши камаза худашон оварда мерасунанд. Компанияи боварӣ, таҷрибаи чандсолаи кори АК Якуб беҳтарин шахс аст. Метавонед бортона бо дили пур рои кунед. Се дар қамаса ҳар се рақамо шуда, ҳар се номер да WhatsApp имо дорад. Маромад бортона дар мера рои кунед ки нависи тамаша фаҳмонда метиҳам. Мегзарем ба мошинои фурӯшӣ. Яке мошини фурӯшӣ имрӯза аст ки срочнаи Mercedes Benz C-класс сечка объёмни. Соли барёшаш 2000-ум сол аст ки 34-иш газ бензин, объём мотор 2 литр, коробка механика, ҳолати мошини бадром беҳтарин мошин, 4 та балон пачка, 4 дискаи рамашка, салон тоза, градон краска, обши мошин мега тоза ке. Нархи мошин бениҳоят арзон ки срочна мега сумдор ки мошин агар сумша дар Москва ам тен арзонтар агар дар Тоҷикистон нархи ахириш дар Тоҷикистон нархи мошин мега 16000 сумон аст нархи ахирон дар Тоҷикистон агар дар Москва буша ягон сум мега арзон мега пуш агар дар Москва тен ба шарти мошин бадон дар шаҳри Бохтарда айни ҳол қарор дорад мошин мега бениҳоят тоза. Хоб ин ҳамин рақамҳои соҳибшон ҳастанд ки 24 соат кор мекунанд ва дар ин рақамҳошон WhatsApp ам дорад. Нархи мошин 16000 сомонӣ нархи ахирон дар Тоҷикистон агар дар Москва тен ягон сум арзон мекунад. Мошин ха электропакет ҳамаш дорад. Мошинча мегӯяд чоткай бада ягон расход дар фақат мегирӣ ҳай мекунӣ. Марама дар WhatsAppшон нависено ки дар ҳамин рақамҳошон занг занед, маълумоти пурраша аз худашон гиред. Фақат илтимос мегӯяд одамони харидори аниқ мегӯяд занг зананд. Мегзарем ба деи мошини фурӯшӣ. Мошини фурӯшӣ навбатӣ ҳастанд ки срочнаи мошини грузавои Daewoo Damas. Соли барёшаш 2007-ум сол аст ки 34-иш газ бензин, объём мотор 1.3 литр, коробка механика, сайстари мошин мега беҳтарин грузавои Daewoo Damas, яъне мошинои боркаш. Мошин 4 та балон нав аст, як сола ҳуҷҷат дорад, родной краска мошин, номро шамаш нав аст. Мошинро мегирӣ фақат корта пешвари мошинро мегирӣ фақат бора мекашӣ. Мошин мега срочна мега фурӯхта мешавад бо нархи 28-таш мега боз муомила мешавад ва мошин қарор дорад дар шаҳри Бохта дар наздикии Ҳоҷи Шариф да. Агар агон Nexi мошини Nexi хуб бошад мега алиш мекунем мақсад ки агар мошинтон агар нархҳои ҳамида бошад хай мебинед ва агар арзонтар бошад болои шумо сум метин. Нархи мошин 28-та ба Nexi соз агар боша вариантҳои алиши дорад. Хоб ин ҳамин рақамҳои билайни соҳибшонанд ки 24 соат кор мекунад. Шахсон дар камхали мошин ки лозим бошад Daewoo Damas марама занг занед ва маълумотҳои пурраша аз худашон гиред. Алиши то қаба Nexi ё агар он Opel Sedan-и созан бошад мешавад ки асосан Nexi бошад хубтарак аст. Мошин хай балон ҳуҷҷат ҳамаш тайёра мегирӣ фақат бора мекашӣ. Маромад бештар маълумотҳои аниқ пурраша аз рақамҳои поёмуда маромад худатон гиред. Мегзарем ба сеи мошини фурӯшӣ. Мошини фурӯшӣ навбатӣ аст ки Daewoo Nexi аст ки срочна. Соли барёшаш 1995 аст ки ҳамгаз ҳам бензин кор мекунад, объём мотораш 1.6 литри пурраст. Коробка механика сайстани мошин мега беҳтарин аст.
ماشین میگه 4 تا بالون پاچکا کاروبکا بهترین ماشین میگه مقصد کی موتورش میگه آی اوپل بسیار زابچاس ماشین میگه آی اوپل موندگی است مقصد کی ماشین میگه سالونش همش آی اوپل است یک سال حجت دارد فقط یک نمرش میگیرن تمام حجت کردگی فقط یک نمری خالی میگیرن ماشین میگیری فقط هم میکنی یگم رسخود نمیکنین نرخ ماشین میگه 18000 است سروش میگه بو یگم سو معامل میکنه میگه بنیاد سروش نه اینا رقم های میگافون صاحب شده ماشین قرار دارد در شهر وحدت ده دوست از ماشین میگه یگم رسخود میگه فقط یک نمرش میگیری میگیری های میکنی حجت بالون موتور اوپل سالون شماش آی اوپل مرامه دیگه معلومات چا گیرین مگذاریم با چهارم ماشینی فروشی نوبتی است که مرسدس بنز سی کلاس چکا سویتوی سیو سال برای اوشش 1994 است که همگاز هم بنزینش کار میکنه گازی پرستوی دارد ابیو موتورش 2 لیتر کاروبکا مکانیکای حالات ماشین مگه نخدو است ماشین مگد اکومتر پاچکا بالون مگد حالات کوری موتور سو سالات وزه فقط داکومنتوش بود چگه یا داکومنت تمام ماشین همش میگه دیگه صد فوت چخول پیخول دیسکاوی زور مالادیوش نیم بالونش هم حالاتی کوری ده نرخ ماشین میگه 36 تا بو ارزان میکنه و ماشین قرار داره در نویای خوالین این رقمش 918 که 24 ساعت کار میکنه میتونی از این رقمو معلومات چا گیری ماشین چا میگه تنجای 36 تا میگه بوگا خریدار انیق بشد در نزدیک کپوت ماشین میگه مقصد که سودا و معامله میکنیم کدام دکی لازم است مرامت زنگ زنید و معلومات پوراشا از خودش گیرین و دوستان عزیز شما دام اگر هم خالی ماشین های فروشی خونه زمین کوارتیر چیزی که برای فروختن برای رکلام کردن باشد مرامت صورت معلوم شد دمو روی کریم و در ویدیو آینده رکلام چای چوتکا میکنه مگذاریم با پنجم ماشین فروشی است که دایو لاسیتی است که سروچنا سال برای اوشش 2005 سال است که سویشورش بنزین خولی ابیو موتور 1.6 لیتر کاروبکا مکانیکا سیستم ماشین مگه بهتری ماشین مگه 100 فویز های ماشین مگه دو پار مگه دو نمود مگه دیسکا داره قطعش مگه پدرکا میده یعنی که دو نمود دیسکا خوب الکترا پاکت خوب ماشین مگه خیلی کمتر کراسکا طلب های دیگه مجور 100 فویز هست های بخاطر که کمتر مگه کراسکا طلب مگه همین مخت نرش ارزان میکنیم و هفت موهی دیگه خورجه داره بالونش هم حالاتی کوری هست های چخولوی نو داره و سویتی نم خیلی سفید ده نمو دیسکاوی مالادیوش قدش پدرکا خوجا دورا بالولات کوری نرخ موشی میگه 28 تای با معامله میکنه و ماشین قرار داد اشای دوشنبه یو کی باگو ماشینی کی مقصد کی کاروبکای افتومات بشه یگم ماتیز یو کی تیکوی کاروبکاش افتومات بشه میگه علیش برای کی مکانیکا میگه یعنی مکانیکا میگه دوست داشته مکانیک های کدا نمیتونه میگه سویبش یعنی افتومات در کور است دایو ماتیز یو کی تیکوی افتومات بشه علیش میشه یکم رقموش رقموی بیلین دستی و دویمش رقموی راسیا واتساپ هم دورد ماشین چا دو نمو دیسکا خی سالانش هم توزه که نرخش 28 تا کدومی سوم کتو میگرد بوز مومیلا میشد و ماشین در تراتور دوشان بیدم مرامت زنگ زنه همشه صاحب شما دا فهمو دا میتیار علیش اگر خوی علیش خوین سوم کتی مرامت زنگ زنن و لایکو را فراموش نکنین زنه و نواری مورو تو خیرش تاموش کنین ویدیو را پدلسش کنین مگذاریم با ششم ماشین فروشی تویوتا کیمبری دو است که دوبایسکی سال برای اوشش 2008 سال سویشریش گاز بنزین ابیو موتور 2.4 لیتر کاروبکا افتومات سیستم ماشین مگه نخدو ماشین کانسانر الکترا پاکت مانیتور 9 موهی دیگه حجت 4 دیسکا 4 بلانه 70 فویزا دارد نرخ ماشین مگه 88 است بو ارزان میکنه و ماشین قرار دارد در شاید دوشنبه اگر خریداری انیق باشه میگه تاریخ تلفن میگه معلومات پوراش هم میتیم و یگون سوم ارزان میکنیم نه کی فقط التماس میگه خریداری انیق یعنی زنگ زنم خب این همین رقم میگه پوشونه کدو میتونه اگر خریداری انیق باشه میتونه مرامت زنگ زنه و معلومات چا گیریم مگذاریم با هفته ماشین فروشی لکسوس ارکس است بدرون که سال 2004 سال سویچورش گاز بنزین ابیو موتور 3.3 لیتر کاروبکا افتومات سیستم ماشین میگه نخدو کوزیفی توزه ماشین 4 تا بالونه حالاتی کوری 4 دیسکا خی سالون توزه همه نمود کامفورتو موتور بهترین کاروبکا خوب و کوزوف ماشین 100 فویزا ماشین مگه زوره هست نرخ ماشین مگه 90 تا سه بدرون که نمیدونم که چند ارزان میکدگیش نگفتن التیموس مگه فقط خریدار انیق ماشین مگه در دوشنبه است 2004 سال نرخش 90 هزار تومانی است لکسوس
خب این رقمشون مگافون است کدومی دا کی مقصد لازم است که در کوکی باشه ما را زنگ زنن و معلومات گیرین فقط به خاطر مهنتم یا لایک زنن در این قدر و نوار ایمو رو در واتساپ ایمو سیلکاشا پلیساشکی رحمت برای دست گیریتون میگذاریم به هشتم ماشینی فروشی ماشینی فروشی نوبتی است که اوپل وکتر است که سویتوی سرخ سویتوی ویشنوی سال برای یوشش 1995 است که همگاز و بنزین کار میکنه و بیوماتوری 6 لیتر کاروبکا مکانیکه سایستر موشی میگه نخدای موشی میگه موتور کراسکا خدای بالو میگه همش 100 فویزا فقط یک حجت بود شده حجت میکنه تموم سالون چخولوی نو بالوناتی کوری کراسکاش نو همش 100 فویزا فقط که مقصد که یک حجت میکنه دیگه نخدای نرخ ماشین میگه 23000 سومونی هست بو ارزان کرده میتین و ماشین قرار داره در شهر دوشنبه رقمشون در پایین ویدیو هست کدومی که مقصد که لازم هست مرما زنگ زنه و معلومات چگیرین بو اتگه اوپل وکتر در اخیر ویدیو هست و یش هم نرخ ارزان هست میتونین ایشا بینین یا کی وایشا بینین کدومی شه خرید مرما مگذاریم با نه ماشین فروشی اوپل استرا اف هست که در کوزیفی خچبک نمخلی سویتوی ساوس سال برای یوشش 1990 فاسه که همگاز و بنزین کار میکنه موتور 6 لیتر پراستوی کاروبکا مکانیکا سایستانی موشی میگه نخدای موشی میگه خیلی حالاتی کرده اینم خیلی سایستانی نرخ موشی میگه 33000 سومانی است کم تر میگه معامله میکنه و موشین در شهر التیموس میگه بهوده نراحت نکنه چون که ادامان کارگره میگه مقصد که وقت مورا نگیرین خریداری انیق موشین دا میگه کلین بسیاره میگه نکه ارزان کرده سیان یعنی که موشی میگه بسیار ارزان نمیشه کم ترک مقصد که خریداری انیق دا موشی بردون در شهر 33000 سومانی است رقمشون مگافون کدو میتونه اگر اسپید کدن اگر خریدن اسپید میکنه میگیرش نه کدن مقصد که اوجه موشینا کلینتوش مقصد که بسیار بوده مقصد که اوجه ممکن گیرانشا خب کدو تو اگر سومی نالیش بشه ما رمضان زنگ علیش پالیش نمیشه تو قسمی خولی و خریداری انیق میگاد در رقمای پویمده زنگ زنه میگذاریم با ده ماشین فروشی اوپل وکترا آسا بادرون که بود نرخی ارزون سال برای یوشش 1990 است که همگاز و بنزین کار میکنه موتور 6 لیتر کاروبکا مکانیکا سایستر موشی بادرون نخدوای موشی میگاد مقصد که 10 مو حجا دارد خب موشین خیلی سفتی خچه کمتر اخی جو کراسکو شده سختگی است مثلا یک کراسکو نیم بزرگ میشود 4 تا بالون حالتی کوری میونه سرنی و نرخ موشین بادرون 9500 تومانی موشین قرار دارد در نویه شهری 13 کدومی که اسپید کد موشین چرا میتوند خریده گیرد 9500 تومانی خیلی بوقت چون مقصد تماس میگیرین و یکی رفتن ببینین ارزان میکنین موشین در شهری 13 این اشرف همی اکم التیموس کدگی هست که بهوده زنگ نزنه موشین چرا میگد نرخ ارزان نالیچی کدومی که اسپید کد در نصیب کسی بوشد خب رقمشون میگافون است شخصونی خریداری انیق میتونین زنگ زنین و معلومات چگیرین و چی رکلام که داریم معلومات رو کریم و رکلام میکنیم این بود نوار امضای ما تو ویدیو آنها خلونی گابونی همایی